بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم ویریئر تسی اپنا سرکیاں چینل تے میں تہاڈا میزبان زیشان پراواں تے روزانہ دی نویں تو نویں تے اچھی تے اچھی ویڈیو لے کے حاضر ہاں. ویڈیو امید کرنا انشاءاللہ پراواں نوں ویڈیو پسند آندی ہے. ویڈیو نوں لائک بھی کر دیو, ویڈیو شیئر بھی کر دیو. سب تو پہلا اپنے چینل نوں کرنا سبسکرائب اور بیل آئیکن دا بٹن جڑا ضرور دبا لینا تاکہ ساڈی آون والی نویں سے نویں ویڈیو جڑی ہے بھراواں تک آسانی پہنچ سکے. ویڈیو جڑی بنان لگی ہے میری اس طرح ہے بھائی نثار بٹ دی ویڈیو بنن لگی ہے, جمعے والی ویڈیو ہے اور ویڈیو دا ایڈریس ہے کہ ضلع جڑا کہ گجرات ہے, تحصیل بھی گجرات ہے, پنڈ جڑا کہ انہاں دا چگ چند لگے چل. ہر ویڈیو دی دسی تھی کسے بھی بھرا ہونا میں گجرات تو نکل کے آ جانا کنجا اور کنجا دے نال جڑا نا 2 کلومیٹر تو بعد انہاں دا پنڈ آندا اے انہاں دے لگے چل ہے. باقی جڑی گل بات ہے نا ڈنگرا دی اور ساری انشاءاللہ ایک ایک تے جا کے تفصیل دینی ہے نا تے بادشاہ کو پوچھ لینا کیونکہ اج دی ویڈیو دے وچ جڑا نا ڈنگر لگنے نے 5 جنہاں جو 3 ویڈیاں نے 3 ویڈیاں ہے نا تے ویڈیاں فری نے ایک ویڈی جڑی ہے نا جرسی اس ٹائم کیمرے دے سامنے کھڑی ہے تے انشاءاللہ امید کرنا دا کہ جتے جتے بھی بھرا بیٹھ کے ویڈیو ویکھن گے نا ہمیشہ دی ویڈیو دی طرح جڑا نا اج دی ویڈیو جو بادشاہ دا مال اور مول او انشاءاللہ بھراواں نوں پسند آوے گا. 3 ویڈیاں نے ایک جھوٹی ہے جناب تیار اور ایک جڑا نا فرمیسی جھوٹی ہے. 5 ڈنگر نے جڑے اج دی ویڈیو دے وچ جڑا نا تے لگنے نے ڈنگر ویکھ لینے نے. اگلی گل بات جڑی ہے تسی پھر تے جان دیو کہ جڑے جڑے بھرا نوں پسند آوے نمبر جڑا واٹس ایپ دا سکرین تے لگ جانا ہے رابطہ کر کے اپنا سودا جڑا جی پین کر لینا. 12 دی جمعہ ہے, تاریخ بھی پڑتی ہے 25 رمضان دے 2024. باقی اللہ پاک رکھے خیر تے پھر اللہ تک جڑا نا ویڈیو کرنے دی شروع. السلام علیکم جی. جی وعلیکم السلام جی. سناؤ بھائی جان ٹھیک ہو؟ اللہ پاک دا شکر ہے. واٹس ایپ تسی سناؤ کی حال ہے؟ ٹھیک کرم میں سوال دا جی. ٹھیک سیتاں نوں بیٹھا جی. لو جی بٹ صاحب اے 5 نے نہ ٹنگے جی. جناب 7 آسان جی. دو بھائی بھائی سنیل نوں پرکھن دا. ویری گڈ جی. دو ٹر گئی ہیں؟ دو کلیاں نے. دو پچھلی ویڈیو میں نہیں کر چار بھائی کر. ویری گڈ جی. لو جی اس ہفتے دے وچ جڑا ہے نا یہ چار بیٹیاں ٹر گئی ہیں رات کے پے. رات کشمیر آ پنڈ لینڈ ہوندے نے. ٹھیک ہے بھائی جان. تیری جی ٹھیک ہو گیا جی. لو جی بٹ صاحب اے انہاں دی بیٹیاں تین سوئیاں نے, چھوٹی بھی گبڑ نے تے ایک فرمائشی ہے. بالکل جناب گاڑیاں رات تے دو ہوندیاں سوئیاں تے رات دی سوئی. ٹھیک ہو گیا. تے ماج ایک تیار ہے تے ایک چھوٹی تین مہینیاں دی. جی ٹھیک ہے. فرمائشی ہے جی جناب. بھائی نے سارے نوں بٹاں دی طرفوں سلام ہے جناب اور جمعہ دل مبارک. جمعہ دل مبارک بھی ہے تے جڑا کمنٹ کردا ہے خصوصی انہاں نوں سلام ہے جناب. نصیب نے تے پھر ماشاءاللہ جرسی نسل جڑی ہے نا تے ویڈی دے بھراواں نے چیک کرنی ہے تے پھر خالی نسل نہیں ویکھنی, اے وی ویکھنا کہ جڑی آپ ہے نا اللہ دے فضل نال پائی نشان جی جناب بریک پیور چھگی بچی ہے جناب تے دوجے سو لو جی منہ چ شہد آ گئے شہد آ گئے تو نیلا بدل کرے ہونی سوئی ہے ٹھیک ہے اپا کھا لے تو جی ٹھیک ہے ہاں تو نیلا جو کم من سونا ہوے دا پاسے دا ماشاءاللہ جی جڑا بھی بھرا لا کے جائے گا سمجھو کہ یاد کرے گا اکادمی بھرا ویکھ لینا بیل بھی بچی دی ویکھ لانی ہے پھر تھنی لا کے توڑ سار تک لباس بھی ہے ماشاءاللہ تے پھر بٹ صاحب اے نشانی ہے جس دی قد چھوٹا ہوے نا قد چھوٹا ہوے دا تڈی انج دی جناب لبن دے لگے موٹیاں
احساس ہے جناب ٹھیک ہو گیا جناب اور کوئی گرمی نہیں ماشاء اللہ جی بچے کھان بھی چیک کرنا ہے اور لباس بھی جڑا ہے نا جناب جرسی بچہ جی ٹھیک ہو گیا جی مارے نے اللہ فضل جکن کا تھن موٹا ہے جناب ٹھیک ہو گیا جناب اسی طرح چوائی موٹی ہو گئی یا جوٹ چھوٹ دی بچے لوڑ نہیں پے کوئی بنگے دی ضرورت نہیں کوئی لوڑ نہیں اے نسلا پراب سمجھ کر جوتا چٹانیاں نہیں جی بالکل جی بچہ چاڑے کے تھاپڑا مار کے جڑا ہے نا اے ویڈی دے سدے پے جڑے تے ویڈی لڑنے لگ گیا لو جی جوڑ جڑی ہے نا اے ویڈی نے یہ جناب سٹنی ہے پہلے چوائی جڑی ہے نا اے ویڈی دی کرنی ہے کسے بھی پرا پوچھنا ہویا نا اور واٹس ایپ کولوں فون کر کے پوچھ لینا کہ پہلی چوائی دے وچ جڑا ہے نا تسلی بلال نے کرا چڑی لباس دیا چڑائیاں لمبائیاں جڑا ہے نا یہ براہ نے آپ چیک کر لینیا نے لو جی واٹس ایپ دی گریٹ اج جناب رمضان کا جڑا ہے نا آخری جمعہ ہے اور واٹس ایپ کسی برا نو پسند آوے نا اے گفٹ کر کے جناب جرسی بچی جیڑی ہے نا تے کنے دی جناب نے بیڑی دے سکدی جناب مول شول کوئی نہیں کرنا جے کریے نا بچی دا مول ٹھیک ہے اور بچی 5.5 لاکھ دی بے قیمتی ہے بے قیمتی ہے جناب اللہ دے فضل نال ساریاں روز نہیں نہیں لگ اے روز نہیں لبدی روز نہیں لبدی نا ہی اتنی بریق لوئی نا اتنی بریق اتھی جی بالکل نا ہی اے دا کھانا ہوے اللہ دے فضل نال ساریاں نو ماشاءاللہ واٹس ایپ ساری چنگی ہے ساری سونا ہوے ماشاءاللہ ساری سونے دی جڑا ہے نا اے بچی بٹ صاحب کنے دی جناب نے بیٹھی جناب مول شول کو نہیں ہونا اور کرنے نو 5 لاکھ تے 50,000 بھی کرا نا ٹھیک ہے تے بچی برداشت کر دی پہچاندی ہے پہچاندی ہے پر مول شول نہیں ٹھیک ہے آ فل پیار نہ بل کر کے بچی دی گلا کرنی ہے ٹھیک ہے آ جڑے میرے بھرا نو بچی میری آویں پسند جی بٹ صاحب نہ ہونی ہے 4 لاکھ 60 لاکھ نوٹ کرنی ہے تو سامی دے بھراوا نے بھی لو جی 4,60,000 روپیہ دے جڑا نا اے دا مول اے گیا لاکھ ہن اتلا جڑا 10,000 روپیہ نا بھٹ صاحب اے اج کونی دینا جس بھرا نو پسند آوے نا پورے 4,50,000 روپیہ دے بچے بھٹ صاحب اج رمضان دا آخری جمعہ تے عید دے تحفے بھی جڑے نے نا جی ٹھیک ہے جی راضیاں تیرے تو بٹا جس بھرا نو پسند آوے لو جی 4,50,000 روپیہ دی جڑا نا اے ویڈی جناب دے سڑنی ہے آئے دی قدر پیار محبت جڑا نا اے تسا آپ ویکھ لینی ہے کہ انمول تحفہ جناب جس بھرا نو پسند آئی نا وہ دے سڑنی لاؤ جی اگے کھولو جی جناب نمبر جیڑی ہے نا جی دو ویڑی ایک واری بلال جیڑا ہے نا اے بھراواں نو ایک ایک تکائے لو جی بادشاہ بھائی نشان سویرے ویڑی سوئی ہے ٹھیک ہے دوجے سو ویڑی ہے لو جی دوجن دوجن ویڑی ہے بھی جناب اور پرنٹ اپ لک جیڑا ہے بڑا سونا پرنٹ بھی ہے تے تھان بھی ماشاءاللہ بڑا ہی ستھرا ہے ٹھیک ہے ٹھیک ہے اور مگر بھی دے بچی ہے بچی ہے تے بچی تھلو تھلے اے ایسا نہ ہو کہ جیڑا نا تے بلال ایک واری بچی بھی جیڑا ہے اسی سوئی ہے جناب جاؤ شور پا گئی ہے لو جی دو جناب مکمل نے جڑا نا کیونکہ پہلا جا اور دوسرا جڑا جوڑ ہے نا یہ 200 مکمل ہو گئے کھانا ادھر بھی چیک کر لینا بے قیمتی اور موٹ موٹ جڑا ہے نا جناب کھانے بلا لے ایک بار بچی بہانی ہے بھراوا نے ایک بار جہاں ہے نا ماشاء اللہ جایا دو سر تارا اشارہ سویرے سر جی ٹھیک ہو گیا آدھا گھنٹہ ہوگا
ਜੀ ਠੀਕ ਹੋ ਗਿਆ ਲੋ ਜੀ ਖੋਲੀ ਕੀਤੀ ਹੈ ਨਾ ਜੀ ਠੀਕ ਹੋ ਗਿਆ ਬਾਕੀ ਬੱਚੇ ਨੂੰ ਜਿਹੜਾ ਹੈ ਨਾ ਇਹ ਰਜਾ ਕੇ ਖੋਲੀ ਕੀਤੀ ਹੈ ਪਹਿਲੀ ਚੁਆਈ ਇਹਦੀ ਵੀ ਜਿਹੜਾ ਹੈ ਨਾ ਇਹ ਅਜੇ ਕਰਨੀ ਹੈ ਜਨਾਬ ਉਹ ਕਿਸੇ ਵੀ ਭਰਾ ਪੁੱਛਣਾ ਹੋਇਆ ਨਾ ਇਹ ਅਬਦੁੱਲਾ ਕੋਲੋਂ ਜਿਹੜਾ ਨਾ ਫੋਨ ਕਰਕੇ ਪੁੱਛ ਲੈਣਾ ਕਿ ਪਹਿਲੀ ਚੁਆਈ ਦੀ ਜਿਹੜਾ ਹੈ ਨਾ ਇਹ ਕਿੰਨੀ ਜੀ ਉਹ ਬੱਚੇ ਦਾ ਜਿਹੜਾ ਹੈ ਨਾ ਇਹ ਘਰ ਦੀ ਫਿਰ ਲੋ ਜੀ ਵਟਸਐਪ ਦੀ ਗ੍ਰੇਡ ਇਹ ਕਿੰਨੇ ਦੀ ਜਨਾਬ ਨੇ ਬੈਠੀ ਪੱਕੀਆਂ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਕਰਨੀਆਂ ਮੋਲ ਸ਼ੋਲ ਨਹੀਂ ਕਰਨਾ ਠੀਕ ਹੈ ਮੋਲ ਕਰਨਾ ਤੇ ਬੱਚੀ 3,65,000 ਵੈਰੀ ਗੁੱਡ ਜਨਾਬ ਪਰ ਸਾਰੀਆਂ ਗੱਲਾਂ ਛੱਡ ਕੇ ਭਾਜੀ ਪੂਰੇ ਅਬਦੁੱਲਾ ਬਹੁ ਜਿਹੜਾ ਹੈ ਨਾ ਇਹ ਨੰਬਰ 3 ਵੀ ਜਿਹੜਾ ਹੈ ਨਾ ਬਲਾਲ ਇੱਕ ਵਾਰੀ ਜੀ ਬਿਲਕੁਲ ਫਿਰ ਇਹ ਚੈੱਕ ਕਰਨਾ ਭਰਾਵਾਂ ਨੇ ਜਿੱਡੀ ਆਪ ਹੈ ਨਾ ਮੈਂ ਚੈੱਕ ਵੀ ਕਰਨ ਜੀ ਬਿਲਕੁਲ ਸਾਰੇ ਕੰਮ ਵੀ ਵੇਖਣ ਠੀਕ ਹੋ ਗਿਆ ਜਿੱਡੀ ਆਪ ਹੈ ਨਾ ਉੱਤੇ ਹੀ ਜਿਹੜਾ ਹੈ ਨਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੀ ਦੂਸਰੀ ਤੀਸਰੀ ਚੁਆਈ ਦੂਸਰੀ ਵੀ 10 ਕਿਲੋ ਦੀ ਤੀਸਰੀ ਵੀ 10 ਕਿਲੋ ਦੀ ਵੈਰੀ ਗੁੱਡ ਹੁਣ ਵੀ ਅੱਲਾ ਦੇ ਫਜ਼ਲ ਨਾਲ ਭਾਈ ਨਿਸ਼ਾਨ ਜਿਹੜੇ ਭਰਾ ਦਾ ਦਿਲ ਕੀਤਾ 20 ਤੋਂ ਵੱਧ ਵੱਧ ਸੋਹਣੀ ਹੋਈ ਲੋ ਜੀ ਬੋਲੀ ਜਿਹੜਾ ਨਾ ਜਾ ਤੀਸਰੀ ਚੁਆਈ ਚ ਜਨਾਬ ਹਾਜ਼ਰ ਹੋ ਗਿਆ ਜਿਹੜਾ ਹੈ ਨਾ ਇਹ 20 ਕਿਲੋ ਤੋਂ ਬਾਹਰ ਬਾਹਰ ਜਨਾਬ ਜਲਦੀ ਤੇ ਚਾਲੋ ਸਾਨੀ ਕਰਾਸ ਚੰਗਾ ਜਿਹੜਾ ਕਰਾਸ ਜੀ ਪੂਰਾ ਵਧੀਆ ਔਰ ਪ੍ਰਿੰਟ ਵੀ ਚੰਗਾ ਪ੍ਰਿੰਟ ਵੀ ਬਹੁਤ ਚੰਗਾ ਜਨਾਬ ਤੇ ਹੋਰ ਵੀ ਗੱਲ ਹੈ ਜੀ ਬਾਟ ਸਾਹਿਬ ਜੁੱਟ ਪਾ ਕੇ ਚੋਣ ਦੀ ਲੋੜ ਕੋਈ ਜ਼ਰੂਰਤ ਨਹੀਂ ਹੈ ਜੁੱਟ ਕੋ ਨਹੀਂ ਪਾਣਾ ਮਗਰ ਬੱਚੇ ਸਵਾਦ ਵੈਰੀ ਗੁੱਡ ਜੀ ਫਿਰ ਚੁਆਈ ਵੀ ਮੋਟੀ ਮੈਂ ਚੁਆਈ ਵੀ ਮੋਟੀ ਅੱਲਾ ਦਾ ਫਜ਼ਲ ਨਾਲ ਜੁੜ ਛੁੱਟ ਦੀ ਲੋੜ ਨੀ ਪੈਂਦੀ ਠੀਕ ਹੋ ਗਿਆ ਜੀ ਲਿਬਾਸ ਭਾਈ ਸੋਹੀ ਹੈ ਤੇ ਲਿਬਾਸ ਚੌਥੀ ਚੁਆਈ ਕਰਨੀ ਰੰਗ ਹੋਵੇ ਨਾ ਸਾਰੀਆਂ ਗਾਵਾਂ ਦਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਤੇ ਨਾ ਇੱਕ ਕੰਡ ਪੁੱਠਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਬਾਟ ਸਾਹਿਬ ਸਾਰੀ ਵੈੜੀ ਜਿਹੜੀ ਹੈ ਨਾ ਇਹ ਚੰਗੀ ਹੈ ਲੈਣੇ ਦੇਣੇ ਤੇ ਜਾ ਕੇ ਤੇ ਨਸੀਬ ਨੇ ਲੋ ਜੀ ਬਾਟ ਸਾਹਿਬ ਦੀ ਗ੍ਰੇਟ ਚੌਥੀ ਚੁਆਈ ਚ 20 ਕਿਲੋ ਦੀ ਹਾਜ਼ਰ ਹੋ ਗਈ ਤੇ ਥੋੜੇ ਦੇ ਤਸੱਲੀ ਹੈ ਮਗਰ ਵੀ ਇਹਦੇ ਜਨਾਬ ਬੱਚੀ ਹੈ ਨੰਬਰ ਜਿਹੜੀ ਹੈ ਨਾ ਵੈਰੀ ਗੁੱਡ ਜੀ ਗਿਫਟ ਕਰਕੇ ਜਿਹੜਾ ਨੇ ਬੈਡੀ ਦੇ ਸਕਦੇ ਕਿੰਨੇ ਦੀ ਜਨਾਬ ਨੇ ਬੈਠੀ ਦੇ ਸਕਦੇ ਜਨਾਬ ਕੋਲ ਹੋਣਾ ਮੁੱਲ ਕਰਾਂ ਨਾ
ماشاءاللہ جی یہ جوڑ جڑی ہے نا جرسی دے سٹنی ہے لو جی تے بڑی ترےویں ہو گئی ہیں مکمل اگے جاؤ جی چھوٹی نمبر تے جڑی لگنی ہے چار تے تیار چھوٹی جڑا ہے نا بلال ایک بار سکائے لینے دینے نصیب نے سنگھ جینوئن جہاں نا سنگھ بھی جینوئن تے کندری والا بھی ہوے گا جی بالکل جی موچ پکی ہے جی ہوے دی جی بالکل جی سارے بھرا نے موچ پکی موچ جی بالکل جی موچ پکی بھی اور لباس تے چٹا نشان نشان میں اللہ دے فضل نال دیہاڑا سماج چوٹی لیندی ہے جے 12 13 لو جی دن ہے یہ 12 13 جڑا ہے نا جی پھل پھل لائے ہیں تے کانڈ پٹھا تے وجود بھراواں تے کھن کیڑا ملے اور گول جڑا ہے جناب دورا جسا پلوانا جی بالکل صرف نشان ہو گیا جی بالکل جی بٹ صاحب یہ 12 13 دن جڑا ہے نا اس جھوٹی نے جناب لے جانے نے کھانا تے اور پارٹی اور دنا نے جڑا ہے نا میں پھر بازار کا کرنا کہ جتھو بھی کوئی بھرا آوے تے دی تسلی جڑا ہے نا ہوے گی بٹ صاحب دی گرے کتی موچ پر جی بالکل پسند دی بادشاہ جڑا ہے بٹ صاحب دی گریٹ ہے کنے دی جناب نے جھوٹی دے سن نہیں ہے بادشاہ کوئی لمبا مول نہیں جی مول جے جھوٹی تیار ہوندی تے پائی نشان ضرور کرنا ٹھیک ہے پر چوٹی ہے کچی جی بالکل آج تیار ہو گئے تے 5:35 لال تے کام یار کی بولی ٹھیک ہو گیا جناب ٹھیک ہے جی پر اینے دی گل نہیں کرنی جی بھائی صاحب بس گل ہونی ہے فائنل فائنل تے پھر چوٹی جے ڈیٹا وجود سونا تے تو نکلی بھراواں ویکھ لے جی بالکل پھر ہائٹ ویر جڑی ہے نا یہ بھی چیک کر لینی ہے بھائی صاحب تیار ہونا دن لینی ٹھیک ہو گیا جناب نے چوٹی جہاں مول شول کو نہیں پائی نشان ہونا جی جہاں میرے برا تک پسند آئی نا ٹھیک ہے 4,35,000 لباس صرف نمبر
ਔਰ ਅੱਜ ਦੀ ਵੀਡੀਓ ਦੀ ਆਖਰੀ ਔਰ ਫਰਮੈਸ਼ੀ ਜਿਹੜਾ ਹੈ ਨਾ ਇਹ ਝੋਟੀ ਵੱਟ ਸਾਹਿਬ ਇਹ ਕਿੰਨੇ ਚਿਰ ਦੀ ਝੋਟੀ ਗੱਭਣ ਹੈ ਜਨਾਬ ਇਹ 3 ਮਹੀਨੇ ਦੀ ਝੋਟੀ ਗੱਭਣ ਹੈ ਠੀਕ ਹੈ ਠੀਕ ਹੈ ਲੋ ਜੀ 3 ਮਹੀਨਿਆਂ ਦੇ ਡਾਕਟਰ ਦੇ ਪਾਸ ਹੈ ਅੱਲਾ ਦੇ ਫਜ਼ਲ ਨਾਲ ਪਾਸ ਹੈ ਜਨਾਬ ਤੇ ਕੋਟਾ ਕੋਟਾ ਪਛਾਣ ਮੈਂ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਤੇ ਪੂਰੇ ਜਿਸਮ ਤੇ ਪੂਰੇ ਜਿਸਮ ਤੇ ਚੌਂ ਦੀਆਂ ਦੰਦੀਆਂ ਵੀ ਕੱਢਦੀ ਹੈ ਕੀ ਬਾਤ ਹੈ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੀ ਝੋਟੀ ਠੀਕ ਹੈ ਅੱਲਾ ਦੇ ਫਜ਼ਲ ਨਾਲ ਭਾਈ ਨਿਸ਼ਾਨ ਨਹੀਂ ਨੀ ਝੋਟੀਆਂ ਬੰਦੇ ਕੰਜ ਦੀ ਪਛੜਾ ਵੇਚ ਦਿੱਤੇ ਤੇ ਫਿਰ ਅੱਲਾ ਦੇ ਫਜ਼ਲ ਨਾਲ 3 ਮਹੀਨੇ ਦੇ ਇਹ ਬਿਲਕੁਲ ਤੇ ਅੱਖਾਂ ਦੋਵੇਂ ਕਾਲੀਆਂ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਅੱਖਾਂ ਕਾਲੀਆਂ ਧੁਨੀ ਕੌੜੀ ਭਰਾਵਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਜੀ ਬਿਲਕੁਲ ਫਿਰ ਹਾਈਟ ਵੇਲ ਜਿਹੜੀ ਹੈ ਨਾ ਹਾਈਟ ਵੇਲ ਵੀ ਤੇ ਪੁੱਠਾ ਖੁੰਦਾ ਵੀ ਭਰਾ ਦੇ ਔਰ 3 ਮਹੀਨਿਆਂ ਦੀ ਇਹ ਤੇ ਗੁੱਲੇ ਜਾ ਕਰਨਾ ਮੈਂ ਨਾ ਗੁੱਲ ਤਾਲੀ ਪੱਟੀ ਤੇ ਪੰਜਾਂ ਦੇ ਵੀ ਦੱਸ ਲਈ ਤਾਂ ਵੀ ਕੋਈ ਹਰਜ ਨਹੀਂ ਪਰ ਜਿੰਨੇ ਦੀ ਆਸ ਦੱਸਣੀ ਗੁੱਲ ਵੈਰੀ ਗੁੱਡ ਜੀ ਜਿਹੜੀ ਗੱਲ ਅੱਗੇ ਸੱਚੀ ਇਹਨੇ ਜਿਹਨੂੰ ਪਹਿਰਾ ਦੇ ਲੈਣਾ ਉਹ ਜਨਾਬ ਜਿਹੜਾ ਵੀ ਭਰਾ ਖੜੇ ਭਾਵੇਂ ਸਾਡੀ ਤਸੱਲੀ ਤੇ ਲਾਏ ਤੇ ਭਾਵੇਂ ਆਪਣਾ ਡਾਕਟਰ ਲਿਆ ਕੇ ਚੈੱਕ ਕਰੇ ਠੀਕ ਹੋ ਗਿਆ ਜੀ 3 ਫਿਕਰ ਫਾਕਰ ਆਪਾਂ ਨੂੰ ਨਹੀਂ ਰੱਖ ਜੀ ਬਿਲਕੁਲ ਜੀ 3 ਮਹੀਨਿਆਂ ਦੀ ਜਿਹੜਾ ਹੈ ਨਾ ਇਹ ਝੋਟੀ ਜਨਾਬ ਪਾਸ ਹੈ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਫਿਰ ਪਛਮ ਗੋਲਡਨ ਮੈਂ ਨਾ ਸਾਰੇ ਵਜੂਦ ਤੇ ਇੰਨੀ ਪਛਮ ਕਿਸੇ ਮੱਜੀ ਨੂੰ ਹੁੰਦੀ ਨਹੀਂ ਜੀ ਬਿਲਕੁਲ ਤੇ ਫਿਰ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਪਹਿਲਾਂ ਝੋਟੀ ਮੂੰਹ ਦੀ 4 ਨਾਲ ਜਿਹੜਾ ਹੈ ਨਾ ਤੇ ਬੰਨੋ ਜੀ ਇੱਕ ਵਾਰੀ ਬਲਾਲ ਨੂੰ ਜਿਹੜਾ ਨਾ ਇਹ ਗੁੱਲੇ ਜਿਹੜੇ ਨੇ ਨਾ ਇਹ ਦੁਕਾਨ ਦੇ ਲੋ ਜੀ ਵਟਸਐਪ ਦੀ ਗ੍ਰੇਡ ਝੋਟੀ ਫਰਮੈਸੀ ਹੈ ਜਨਾਬ ਨੰਬਰ ਵੀ 5 ਤੇ ਲੱਗੀ ਹੈ ਅੱਜ ਦੀ ਵੀਡੀਓ ਦੀ ਆਖਰੀ ਜਿਹੜਾ ਹੈ ਨਾ ਇਹ ਝੋਟੀ ਕਿੰਨੇ ਦੀ ਜਨਾਬ ਨੇ ਦੇ ਸਕਦੇ ਮੈਂ ਨਾ ਥਣ ਭਾਈ ਬਲਾਲ ਨੂੰ ਵਹਾ ਲੈਣੇ ਤਾਂ ਖੇੜਾ ਵੀ ਵਹਾਣ ਦੇ ਜੀ ਬਿਲਕੁਲ ਜੀ ਠੀਕ ਆ ਵੇਖੋ ਠੀਕ ਹੋ ਗਿਆ ਜੀ ਖੇੜਾ ਵੀ ਚੈੱਕ ਕਰਨਾ ਔਰ ਤਲੀ ਪੱਟੀ ਤੇ ਵੇਖੋ ਨੇੜੇ ਹੋ ਗਏ ਤੁਸੀਂ ਭਾਈ ਜੀ ਵੇਖੋ ਕੋ ਸ਼ਾਕ ਸ਼ੂਬਾ ਨਹੀਂ ਛੱਡਣਾ ਜੀ ਬਿਲਕੁਲ ਤੇ ਮਹੀਨਾ ਤਰੀਕੇ ਵਿੱਚ ਫੁੱਟੀ ਹੈ ਜੀ ਬਿਲਕੁਲ ਜੀ ਅੱਲਾ ਦੇ ਫਜ਼ਲ ਨਾਲ ਜੇ ਤੰਗ ਤਿਆਰ ਹੋ ਵੈਦੀ ਨਾ ਆ 5 ਲੱਖ ਤੋਂ ਬਾਹਰ ਝੋਟੀ ਬਣੇ ਅੱਲਾ ਦੇ ਹੁਕਮ ਨਾਲ ਅੱਲਾ ਦੇ ਫਜ਼ਲ ਨਾਲ ਲੋ ਜੀ ਬਾਟ ਸਾਹਿਬ ਕਿੰਨੇ ਦੀ ਝੋਟੀ ਦੇ ਸਕਦੇ ਜਨਾਬ ਮੁੱਲ ਸ਼ੁੱਲ ਕੋ ਨਹੀਂ ਕਰਨਾ ਜੀ ਆ ਜਿਹੜੇ ਪੈਸੇ ਦੇ ਲੈਣੇ ਨੂੰ ਮੰਗਣੇ ਠੀਕ ਹੈ ਆ ਜਿਹੜੇ ਮੇਰੇ ਭਰਾ ਨੂੰ ਪਸੰਦ ਆਈ 2,85,000 ਦੀ ਝੋਟੀ ਜਨਾਬ ਵਹਾ ਛੱਡੇ ਨੇ ਲਓ ਜੀ ਇੱਕ ਵਾਰੀ ਬੈਠੀ ਜਿਹੜੀ ਹੈ ਨਾ ਨੰਬਰ 3 ਬਲਾਕ ਇੱਕ ਵਾਰੀ ਫਿਰ ਜਿਹੜਾ ਨਾ ਜਿਹੜੀ ਪਸੰਦ ਆਈ ਨਾ ਉਹ ਜਨਾਬ ਨਾਲ ਰਾਬਤਾ ਕਰ ਲਿਆ ਬਾਕੀ ਅੱਲਾ ਪਾਕ ਰੱਖੇ ਖੈਰ ਦੁਆਵਾਂ ਦੀ ਯਾਦ ਰੱਖਣਾ ਔਰ ਇਸੇ ਵੀਡੀਓ ਦੇ ਨਾਲ ਦਿਓ ਇਜਾਜ਼ਤ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਅਗਲੇ ਵੀਡੀਓ ਦੇ ਨਾਲ ਫੇਰ ਹਾਜ਼ਰ ਹੋਵਾਂਗੇ ਬਾਟ ਸਾਹਿਬ ਨਾਰਾ ਮਾਰਨਾ ਜੀ ਪਾਕਿਸਤਾਨ ਜ਼ਿੰਦਾਬਾਦ ਪਾਕ ਫੌਜ ਜ਼ਿੰਦਾਬਾਦ ਨਾਰੇ ਹੈਦਰੀ ਜੈ ਹਿੰਦ।